بسم اللہ الرحمن الرحیم۔ تساں نا میزبان وقار پردیسی تساں نی خدمت وچ حاضر ہاں۔ اج میں آیا واں جی چوہدری اعظم۔ چوہدری اعظم صاحب ہوراں کول۔ پٹرول خاص کری کتنا مہنگا ہویا، اس حوالے نال چند انہاں کولوں گلاں پچھنے آں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جناب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک ہے جی، ہاں۔ اور مہنگائی نے حوالے نال کیا بانے ہو؟ پٹرول؟ بھائی، پچھو ہی نہ نا۔ اتنا ظلم ہوئی رہیا کہ پٹرول ایک گھنی گئے 260 پر، ہیں؟ اچھا، ڈیزل بدھائی اڑیا نے، دوا، ہر شے، بھین چو دالی، ہر سودا، بندہ خریدنی نے 24 روپے یونٹ۔ تے اے غریباں بندے دے نال پٹھا پائی اڑیا۔ تے اساں بڑے تنگ پے آں، گرمی، 6 6 گھنٹے بجلی گھنی جانے۔ اے شہباز شریف گنجے کی تے شرم ہی کونی۔ جا بھرا بے غیرت، جا ابو، تے جا زرداری، اے سب چور ہے۔ تے ڈاکو ہے، ایک واحد لیڈر آ خان، عمران خان۔ تے بہت اچھا بندہ، ایماندار بندہ۔ تے انہاں چوراں اساں کی وسطہ ہی پایا وا، انہاں لٹی کھائی اڑیا۔ اے وی فیصلہ انہاں کیتا کہ اوورسیز پاکستانیاں کی اساں ووٹاں نا حق نہ دینے، کتنے نہیں دینے، جڑے ادھروں پیسے اساں بھیجنے آں، اوورسیز والے، تے پاکستان ملک چلنا۔ تے انہاں کول بھین چو آنے اساں کول زہر کھانا جو ہے پیسہ کوئی، 10 10 دعا، تے بھین چو نال چیلے لائے ہوئے نے، تے کدے کدے جانے ہو، جتھے جانے انہاں کی آنے چور ہوئے، چور ہوئے، تے دعا، انہاں کی مننا ہی کوئی نہیں۔ تے بن کوئی عوام انہاں کی بن نہیں دینی۔ ایک ہی واحد خان بندہ ملخا بچائی سکنا۔ تے بہت اچھا لیڈر آ عمران خان۔ تے اساں اس نے نال آں۔ تے اللہ نے حکمے نال تے ملخ بچائی سکنا، باقی کوئی بندہ نہیں جا لیڈر جڑا اے کری سکنا۔ ہن پھر اے آنے اساں 30 روپیے ہور چڑھساں پٹرول۔ تے آنے جڑا اے پٹرول مہنگا ہویا وا، اے سیم جڑے خان نے ہوئے وے، کوئی خان نہیں، سب فراڈ کرنے۔ اے آنا سا شہباز شریف، اساں زرداری دوئے 80 روپیے، 70 روپیے، 100 روپیہ لیٹر پٹرول دساں، ہن کہہ دینے؟ دے نا، جنہیں تھوڑی بہتی کدے غیرت ہوئے، تے سارا پیسہ اس نا بھرا لٹی اتھے گھنی گیا۔ 85 کروڑ روپیہ مریم کتھوں آندا؟ دساں نا مکی۔ تے او جو جڑا دو خزانے رکھیا وا، تے ڈاکو تے عوام نا خون چوس رہے۔ تے اے تے غلط گل ہے بھتریا۔ سو حساب لا کے جڑے کسے چیزے ہتھ نہیں لگنا۔ جے آلو بخارا 500 روپیہ کلو۔ اچھا، چوزا ہوئی گیا، دعا، 550 روپیہ کلو گوشت، ہیں؟ زندہ جڑا 300 روپیہ۔ اے کیڑا غریب بندہ؟ اساں تے چلو کھائی سکنے آں۔ غریب بندے تے جڑا دیہاڑ لانا، جس کی 700-800 روپیہ ہزار لبنا، او غریب بچے کھوالے، جا دعا، اپنا نظام چلائے، کدھر چلائے؟ تے بجلی تے بندہ بجلی بل تے دے ہی نہیں سکنا۔ تے بجلی دینے وی کونی نا۔ بجلی یار 3 3 6 6 گھنٹے بجلی کونی دینے اساں کی۔ ہاں۔ تے ظلم سے انہاں وعدہ کیتا سی، آزاد کشمیر نال ڈیم لگا سی، تے انہاں سائن کیتے سی، آخیا جی اساں، کوئی بل نہیں ہونا۔ تے اے بڑے بڑے سارے ڈاکو جڑے ملے، سارے آزاد کشمیر نے لیڈر، تے انہاں سائن کری تے پاکستان جان چھڑائی۔ تے اے گل چنگی نہیں۔ تے انہاں لیڈراں کے جڑا اس آزاد، ہن دسو کہ اتھے پی ٹی آئی نی حکومت ہے، تے پی ٹی آئی نے کم آنا کہ کوئی انہاں کی اتھے کنٹرول کرے۔ آٹے نی گتھی جڑی ہے لبنی سی تو 1000 نی، او بھین چو 1500-1600 ہوئی گئی۔ تے کنک ہوئی گئی 3000 روپیہ من، تے غریب بندہ کتھوں کھائے؟ میں جڑا اوورسیز پاکستانی اپیل کرنا، ووٹاں نا حق وی انہاں ختم کری اڑیا نا، تے پھر اساں کیا لوڑ ہے انہیں دعا پیسے بھیجنے یا دعا تریا کرنے نی؟ تے مہربانی تے تساں نی، تے میں وی اوورسیز ہاں، تے میں عمران خان نا سپورٹر ہاں پکا، اللہ نے حکمے نال، تے او پکا سپورٹر اس نے نال رہساں۔ تے جتھے وی ہوسی کوئی جلسہ جلوس جاساں، تے ڈر اللہ نا بندے نا نہیں۔ تے تساں پاکستانیاں میں اپیل کرنا، خان صاحب بہت اچھا آدمی ہے، نیک آدمی ہے، کوئی کرپشن نہیں، کچھ نہیں، ککھ نہیں۔ تے اس نے بیوی بچیاں کی اتھا اے تنگ کرنے جے تے نون لیگ آلے نعرے مارنے۔ اس بیچاری جمامہ نا کیا قصور ہے؟ اتنی اچھی بیوی ہے عمران خان نی، بچے، تے حق تے اے ہے، یہودی تہاڑے، اے پوری ٹیم اتھا گئی، انہیں جڑے کوئی یہودیاں نے اسرائیل وچ، تے اے سارے اسرائیل، امریکہ، اے سب ملے ہوئے۔ اے چمچے امریکہ نے غلام، پٹھو۔ تے دعا غلامی، دعا کہ کیوں کونی ہو؟ عمران خان آیا، کوئی غلامی میں نہ مننا۔ اس آیا میں یار روس کول سستا پٹرول کرساں، ہر شے کرساں۔ انہاں جڑا ملی تے لائی اڑیا۔ 13 پارٹیاں لگیاں ہوئیاں تے پھر بھی ہار نہیں کھانا، پھر بھی اے ہفتے کھڈا، 2 ہفتے نہیں میں بنانا حکومت، اے دفع ہوئی جاسو۔ تے اے ظلم بچایا انہیں یار، تے اے ٹھیک گل نہیں۔ تساں پاکستانیاں جڑے اوورسیز ہو، ساری مدد کرو عمران خان نی۔ بہت اچھا لیڈر ہے، گریٹ لیڈر ہے۔ تے انہاں بھین چود جڑا بینکاں چ بھی گڑد مڑد کری اڑسن پیسے۔ تے اے گل ہے، تے ہن میں تساں اگے اپیل کرنا کہ اے ووٹ نا حق کیوں نہیں دے سکنے؟ دسو نا مکی۔ اے آنے جڑے اوورسیز پاکستان، جڑے زرداری آنا جہل ہے، اساں کی آنا جہل ہے آزاد کشمیر نے۔ تے تو کیڑا دعا ہے، بھین دے نامی ہے؟ تو دس نا مکی، ہیں؟ تے اللہ نے حکمے نال بھاری حیثیت نال خان صاحب جتسن، تے لڑکا مارتا ہے، جڑا جدھر بھی الیکشن ہویا، تے عمران ہی سی، باقی کوئی لیڈر نہیں تھا۔ باوے قائد اعظم تو بعد عمران ہی لیڈر آ، تے باقی سب جڑے جھوٹاں ہی نیریاں۔ تے بس ایویں خالی بڑکاں مارنے جلے، تے جھوٹے بڑکاں مارنے والا جی۔ میں کل کے تنے دے کپڑے بیچی تے میں عوام کی انصاف دیساں کہ تو بیچ نا اپنے جڑا بھین دے، اس دعا سرے محل تے دعا تریا جڑا پیسہ لا تے عوام نی خدمت کر کے میں تاں مننا تو لیڈر ہے۔ لیڈر جڑا آنا، اے نہیں آنا میں کپڑے بیچساں تے میں اے کری اٹھساں۔ تو تے لیڈر ہی نے تے نہ کوئی پتہ۔ تے اپنا ہن 30 روپیے ظلم بچیا بنے یار، اے گل چنگی نہیں نا کہ جڑا آہ میں جڑا اس طرح میں 70 روپیے کرساں، 100 روپیے کرساں، او ماڑا لوک دڑے جھولی ایڈی ایڈی آنے جڑے کیسی حکومت ہے جڑی اساں رولی اڑیا رہے ہے۔ تے جڑا عمران خان او لیڈر ہے جڑا نہ کرپشن کیتی تے نہ کرنا، تے اپنا پیسہ دعا کیتا پاکستان چ آئی گیا، انہاں جائیداداں پہ جو لندن چ جگہ جگہ ہے تے اتھے محل بنائے ہوئے تے رہنے پے، پیو پتر دوئے تے مارنے کہانیاں۔ تے اللہ نے حکمے نال جڑا عمران خان صاحب جتی جاسن، تے ٹھیک ہے، جے تساں ماڑا انٹرویو پسند آیا تے اس کی اگے شیئر کرے۔ تے شیئر کرے۔ تے آپ کا، تساں نا بہت شکریہ۔ ماڑے گھر چھترو ہے، ماڑا ناں اعظم ناں، تے میں چھترو رہنے والا، تے جو کچھ ایسا ہے، ماڑا مٹا پایا۔ تے میں الیکشن نے حوالے نال کیا بانے چاہنے، الیکشن کدوں تک ہونے چاہیے؟ الیکشن ہونے چاہیے نا، 2 جنوری تک۔ تے اللہ نے بڑے خان صاحب آخیا، میں کوئی بات نہ کرنا، خالی میں ایک دعا ضرورت ہے، الیکشن اعلان کرو، الیکشن اعلان کرو، ہر گل کرنے میں تیار ہاں، ورنہ کچھ نہیں۔ وہ کل ساری دیہاڑ ڈکنے نے، انہاں کی جڑے استعفے نے، وہ انہاں آیا سا جڑا استعفے دتے وے، تے نہ شنیا۔ جڑا نہیں، وہ کیا ناں سی نا، جڑا وہ راجہ پرویز اشرف، اچھا، اس بلایا، اے نہیں گئے۔ تے پاکستان زندہ باد، آزاد کشمیر زندہ باد۔ چنگا، السلام علیکم۔ چوہدری اعظم زندہ باد۔ ہاں، چوہدری اعظم زندہ باد۔ وقار پردیسی زندہ باد۔ اے ماڑا بھتریا۔ شکریہ۔ ٹھیک ہے جی، وقار پردیسی کی دیو اجازت۔ زندگی رہی تے کسا ہور ویڈیو نال۔ ٹھیک ہے، اللہ حافظ۔